انتہائی واجب الاحترام مجمع ذیشان پیارے پیارے میٹھے میٹھے مسلمان راضی ہوئے تھوڑے میرے ہوتے رب رحمان خوش تھیے نبیاں دا سلطان خاتمہ ہوئے بل ایمان نبی دے دیوانوں مستانوں پروانوں سب تو پہلے میری دعا ہے اللہ پاک تو میری حاضری کو میلے میں شمار نہ کرے عبادت شمار فرمائے خادم قرآن حافظ زاہد اقبال میروی صاحب کو اللہ زمانے دے دکھوں تو محفوظ رکھے یہ دے ادارے نو اللہ دے لگنی رات چکی ترقی عطا فرماوے علامہ انوار حسین مقصودی صاحب کا حکم ہے میں جناب دی عدالت عالیہ میں حاضر ہو گیا کافی سارے علماء و مشائخ تشریف فرما ہیں یقیناً میرے واسطے صاحب عزت لوگ ہیں والکنہ دے بخت بلند فرماوے خصوصی طور سے بھائی شہر محمد چشتی صاحب اور اہلیان مرولا مروال اہلیان مروالا دا بہت شکریہ اور ملک حیات نمبردار واسطے اور والدہ مرحومہ واسطے دعا ہے اللہ پاک انہیں بخش فرمائے خصوصاً زبیر احمد صاحب عرفان صاحب ممتاز حسین صاحب حاجی جویز صاحب عمران خان صاحب عمران خان جی وہ نہیں سمجھ لونا ساڈا اپنا ہے عمران خان صاحب اور ناظم ہیں ملک اعتبار خان ملک نور احمد اور ملک عزیز صاحب مالک سارے دی محنت قبول فرماوے اجازت ہے میں نوکری شروع کرا سا چلو اجازت دیں گے تو میرے نالے کے نعرہ بھی لالو نعرہ تکبیر جی سارے ہاتھ چاہو نعرہ تکبیر نعرہ تکبیر دل کھول کے منہ چول کے میٹھا بول کے نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ تحقیر نعرہ غوثیہ اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری شان مصطفیٰ مقام مصطفیٰ ذکر مصطفیٰ ایسا درود پڑھو زہرا دا بابا راضی تھی ونے سارے پڑھو الصلوۃ کوشش فرماؤ سارے پھر آواز بلند درود شریف پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد میرا اللہ میرا آمنا قبول و منظور میرا کریم اللہ ساری حاضری قبول و منظور فرما ساڑا پاہمانا بھی اپنی بارگاہ وچ قبول و منظور فرما اور خصوصاً میں علی محمد ساجد مسعود سے کہ ساڑے بدن کاروان اس کے مصطفیٰ دے یوتھ ونگ دے انچارج بھی ہیں اور سوشل میڈیا نال بھی دا تعلق ہے مالک نو سلامت رکھے سارے دا حصہ اپنی بارگاہ وچ قبول فرما الحمدللہ کفا والصلاة والسلام على سید الورى شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى فكان كعبك حسين او ادنى اما بعد فقد قال الله تبارك وتعالى الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان الله يحب المتوكلين اللہ
ਰੱਬਾ ਕਰਮ ਚ ਕਰ ਅਸਾਂ ਗੁਨਾਹਗਾਰਾਂ ਤੇ ਇਸ ਪਿਆਰੀ ਸ਼ਾਮ ਦਾ ਵਾਸਤਾਈ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲਿਓ ਮੈਂ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਦਾ ਦਿਲ ਕਰੇ ਤਾਂ ਮੀਨ ਆਖਦੀ ਵਾਏ ਰੱਬਾ ਕਰਮ ਚ ਕਰ ਰੱਬਾ ਕਰਮ ਚ ਕਰ ਅਸਾਂ ਗੁਨਾਹਗਾਰਾਂ ਤੇ ਇਸ ਪਿਆਰੀ ਸ਼ਾਮ ਦਾ ਵਾਸਦਾਈ ਇਸ ਪਿਆਰੀ ਰੱਬਾ ਕਰਮ ਚ ਕਰ ਅਸਾਂ ਗੁਨਾਹਗਾਰਾਂ ਤੇ ਇਸ ਪਿਆਰੀ ਸ਼ਾਮ ਦਾ ਤੁਸੀਂ ਤਵੱਜੋ ਕਰੋ ਮੇਰੇ ਪਾਸੇ ਇਸ ਪਿਆਰੀ ਸ਼ਾਮ ਦਾ ਵਾਸਤਾਈ ਜਿਹਨੂੰ ਅਰਸ਼ ਤੇ ਸੱਜ ਕੇ ਦੀਦਾਰ ਕਰਾਇਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਵਾਹ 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 ਜਿਹੜੇ ਦੀਦਾਰ ਤੇ ਬੋਲੇ ਉਹ ਤੁਹਾਡੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜਿਹਨੂੰ ਅਰਸ਼ ਤੇ ਸੱਜ ਕੇ ਦੀਦਾਰ ਕਰਾਇਓ ਉਸ ਖੈਰੁਲ ਅਨਾਮ ਬੰਦੇ ਸਮਝੀਏ ਨਹੀਂ ਜੈ ਕੋੜੇ ਛਲ ਕੇ ਨਬੀ ਨਬੀ ਕੀਤਾ ਉਸ ਆਲੀ ਮਕਾਮ ਦਾ ਵਾਸਤਾਈ ਹੁਣ ਬੋਲੋ ਨਾ ਬੋਲੋ ਚੈ ਮੇਜ਼ ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਵਾਹ ਵਾਹ ਕਿਆ ਮਾਰਫਤ ਲਫ਼ਜ਼ਮਾ ਹੈ ਚੈ ਮੇਜ਼ ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਕੁਰਾਨ ਸੁਣਾਇਆ ਉਸ ਸ਼ਬੀਰ ਇਮਾਮ ਦਾ ਵਾਸਤਾਈ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਮਾਇਆ ਦਾ ਚਪਿਆ ਮਿਲੇਗੀ ਜੰਨਤ ਪੀਏਗਾ ਕੌਸਰ ਕਦਰ ਮੇਂ ਉਸਕੋ ਹੀ ਚੈਨ ਹੋਗਾ ਨਮਾਜ਼ ਉਸਕੀ ਕਬੂਲ ਹੋਗੀ ਜਿਸਕੇ ਦਿਲ ਮੇਂ ਹੁਸੈਨ ਹੋਗਾ ਜਿਸਕੇ ਦਿਲ ਮੇਂ ਹੁਸੈਨ ਹੋਗਾ ਕੁਰਾਨ ਕੀ ਆਯਤੋਂ ਕਾ ਕਬੀਲਾ ਹੁਸੈਨ ਹੈ ਹਮ ਗਰੀਬ ਸੰਨਿਓਂ ਕਾ ਹੀਲਾ ਹੁਸੈਨ ਹੈ ਜਿਸਕੀ ਰਸਾਈ ਨਬੀ ਤੱਕ ਨ ਹੋ ਐ ਦੋਸਤੋ ਉਸ ਸ਼ਖਸ ਕਾ ਜਹਾਨ ਮੇਂ ਵਸੀਲਾ ਹੁਸੈਨ ਹੈ ਅਬੂ ਬਕਰ ਹਮ ਚੁਕਾਬਾ ਉਮਰ ਦਰ ਤਵਾਫ ਉਸਤ ਉਸਮਾਨ ਆਬੀ ਜ਼ਮ ਜ਼ਮ ਅਲੀ ਹਜ ਅਕਬਰ ਅਸਤ ਖਾਹਿਸ਼ ਮੇਰੀ ਏ ਸਦਾ ਕਰਨੇ ਕਬੂਲ ਤੂੰ ਐ ਖੁਦਾ ਕਰੋ ਜ਼ਿਕਰ ਉਨਕਾ ਜਗਾ ਜਗਾ ਬਲਗ ਅਲ ਉਲਾ ਬਿਕਬਾਲ ਹੀ ਨਾਰੇ ਲਗਾ ਉਹ ਰਸੂਲ ਕੇ ਉਸ ਬਾਬਾ ਏ ਬਾਤੋਲ ਕੇ ਉਸ ਸਰਵਰੇ ਮਕਬੂਲ ਕੇ ਕਸ਼ਫਤ ਜੋ ਜਾਬ ਜਮਾਲ ਹੀ ਸ਼ੋਹਰਾ ਜਿਸ ਕਾ ਆਮ ਹੈ ਵੋ ਨਬੀਓ ਕਾ ਭੀ ਇਮਾਮ ਹੈ ਤੇਰਾ ਆਇਆ ਜਿਸ ਪੇ ਕਲਾਮ ਹੈ ਹਸਨਤ ਜਮੀਓ ਖਿਸਾਲ ਹੀ ਕਰ ਉਂਗਲੀ ਕਾ ਇਸ਼ਾਰਾ ਸੂਰਜ ਪੇ ਪਲਟ ਦੁਬਾਰਾ ਪੱਥਰ ਵੀ ਮਾਰੇ ਨਾਰਾ ਸੱਲੋ ਕਰ ਲੋ ਸਾਰੇ ਅੱਲਾਹ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਅੱਲਾਹ ਸੱਲੇ ਅੱਲਾ ਸੱਲੇ ਅੱਲਾ ਸੈਯਦ ਨਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਵਬਾਰਕ ਵਸੱਲਮ ਵਸੱਲਮ ਤਸਲੀਮਨ ਕਸੀਰਨ ਕਸੀਰਾ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਹੈ ਉਹਨਾਂ ਗੁਲਾਮਾਂ ਵਿੱਚੋਂ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਪਾਕ ਵੀ ਬੈਠਣ ਜਨਾਬੇ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਸਿੰਘ ਵੀ ਬੈਠਣ ਉਸਮਾਨ ਜਿਨੂਰੈਨ ਸਿੰਘ ਵੀ ਬੈਠਣ ਮੌਲਾ ਏ ਕਾਇਨਾਤ ਨੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਹੈ
ਤੇ ਅਚਾਨਕ ਅੰਮਾ ਐਸ਼ਾ ਪਾਕ ਦੇ ਹੁਜਰੇ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਿਆ ਤੇ ਮੇਰਾ ਨਬੀ ਹੁਜਰੇ ਤੋਂ ਬਾਹਰ ਹੀ ਮੈਂ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਇਆ ਜਿਵੇਂ ਬਦਲਾਂ ਵਿੱਚੋਂ ਚੋਟਵੀਂ ਰਾਤ ਦਾ ਚੰਨ ਆਉਂਦਾ ਹੈ। ਆਮਨਾਂ ਦਾ ਲਾਲ ਇਵੇਂ ਆਇਆ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਇਵੇਂ ਵੇਖਿਆ ਜਿਵੇਂ ਇੱਕ ਸਰਦਾਰ ਆਪਣੀ ਰਿਆਇਆ ਨੂੰ ਵੇਖਦਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਗੁਲਾਮਾਂ ਵਿੱਚ ਇੱਕ ਐਸਾ ਜਵਾਨ ਆਇਆ ਬੈਠਾ ਹਾ ਜਿਹੜਾ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਨਬੀ ਦੀ ਮਹਿਫਿਲ 'ਚ ਆਇਆ ਬੈਠਾ ਹਾ। ਉਹਨੂੰ ਮਕਸੂਦੀ ਸਾਹਿਬ ਨਾ ਮਾਲੂਮ ਆ ਕੋ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ, ਸਾਡੀ ਸਰੈਕੀ ਵਿੱਚ ਅਣ ਵਾਕਿਫਾ ਦੇ ਨਾਲ ਵਾਕਿਫਾ ਕੋ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ, ਇਹ ਅੰਗਰੇਜ਼ੀ ਵਾਲੇ ਅਨਨੋਨ ਆ ਦੇ ਜਿਹੜਾ ਲਫ਼ਜ਼ ਵੀ ਤੁਸੀਂ ਆਖ ਦਿਓ ਮੈਂ ਸਮਝ ਲੈ ਸਾਂ। ਯਾਨੀ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਉਹ ਆਇਆ ਬੈਠਾ ਹਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਉਹਦੇ ਕਰੀਬ ਗਏ ਤੇ ਆਪਨੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਰੋਟੀ ਖਾਵਣੀ ਆ। ਰੋਟੀ ਖਾ ਮੈਂ ਆਇਆ ਮੈਂ ਸ਼ਾਨੇ ਨਜ਼ੂਰ ਦਸਾ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਰੋਟੀ ਖਾਵਣੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਖਾਵਣੀ ਹੈ। ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਦਸਤਰਖਾਨ ਲਾ ਇਹਨੂੰ ਰਜਾ ਕੇ ਰੋਟੀ ਖਵਾ। ਦਸਤਰਖਾਨ ਅਲੀ ਮੌਲਾ ਵਿਛਾਇਆ, ਰੋਟੀ ਆ ਗਈ, ਉਹਨੂੰ ਰੋਟੀ ਵਾਸਤੇ ਸੱਦਿਆ। ਉਹ ਉੱਠਣ ਲੱਗਾ ਨਾ ਜੀ ਆਦੇ ਸੋਹਣਾ ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਹੈ ਵੀ ਮੈਨੂੰ ਭੁੱਖ ਹੀ ਲੱਗੀ ਹੈ। ਨਬੀ ਫਰਮਾਇਦੇ ਨਬੀ ਹੁੰਦਾ ਹੀ ਉਹ ਜਿਹੜਾ ਪਿਛਲੀ ਗੱਲ ਵੀ ਜਾਣਦਾ। ਵਾਹ ਵਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਜਿਹੜਾ ਪਿਛਲੀ ਗੱਲ ਵੀ ਜਾਣਦਾ ਹੋਵੇ। ਉਹਨੇ ਖਾਣਾ ਖਾਧਾ, ਮੇਰੇ ਲਜਪਾਲ ਨਬੀ ਵੱਲ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਵੀ ਰੋਟੀ ਖਾ ਲਈ ਜੀ? ਖਾ ਲਈਏ। ਫਰਮਾਇਆ ਹੋਰ ਮੇਰੇ ਲੈ ਖਿਦਮਤ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਖਿਦਮਤ, ਅੱਛਾ ਚਲੋ ਫਿਰ ਇਹ ਹੈ ਤਾਂ ਮੈਨੂੰ ਕੋਈ 21 ਦਿਨ ਹੋ ਗਏ, ਕੋਈ ਕੰਮ ਸ਼ੰਮ ਲੱਭਿਆ ਨਹੀਂ ਤੇ ਮੇਰੇ ਘਰ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਹੈ ਤੇ ਬਸ ਇਸ ਚੀਜ਼ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਇਹਨੂੰ ਸਮਝਦੇ ਹੋ? ਨਹੀਂ ਸਮਝਦੇ ਹੋ? ਇਸ ਚੀਜ਼ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਪਣੇ ਇੰਨਾ ਆਤੈਨਾ ਕਲ ਕੌਸਰ ਦੀ ਜੇਬ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ। ਮਕਬੂਲ ਭਾਈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਮਝੇ ਹੀ ਨਾ ਉਹਦੇ ਗੱਲ ਕਿਆ ਹੈ, ਨਬੀ ਇੰਨਾ ਆਤੈਨਾ ਕਲ ਕੌਸਰ ਦੀ ਜੇਬ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ ਔਰ ਜਿਹੜਾ ਕੁਛ ਆ ਮੇਰੇ ਨਬੀ ਉਹਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ ਰੱਖਿਆ। ਪਰਵਾਲਾ ਲਿਓ ਕਿਤਨਾ ਬੋਲੋਗੇ, ਉਹ ਕਈ ਵੇਲੇ ਮਾਲ ਵੇਦਾ ਹੈ, ਕਈ ਵੇਲੇ ਆਮਨਾ ਦਾ ਲਾਲ ਵੇਦਾ ਹੈ। ਹੱਥ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਣ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ। ਜੀ ਜਿਹੜੇ ਦਾਤ ਨੇ ਸਿਰ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਤਾਈਦ ਫਰਮਾ ਦੇ ਸਾਂ, ਮਿੰਬਰ ਤੇ ਮੈਂ ਬੈਠਾ ਹੋਇਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹ ਕਿਸੇ ਵੇਲੇ ਆਪਣੀ ਝੋਲੀ ਦਾ ਮਾਲ ਵੇਦਾ ਹੈ, ਕਈ ਵੇਲੇ ਆਮਨਾ ਦਾ ਲਾਲ ਵੇਦਾ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਦੇ ਨੇ ਕੋਈ ਹੋਰ ਮੇਰੇ ਲਈ ਖਿਦਮਤ? ਮੇਰੇ ਲਾਇਕ ਹੋਰ ਖਿਦਮਤ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਅੱਛਾ ਜੀ ਖਿਦਮਤ ਹੈ ਤਾਂ ਫਿਰ ਜਿਹੜੀ ਮੂੰਢੇ ਤੇ ਚਾਦਰ ਪਾਈ ਬੈਠੇ ਹੋ ਨਾ, ਇਹ ਮੂੰਢੇ ਵਾਲੀ ਚਾਦਰ ਮੈਨੂੰ ਇਹ ਵੀ ਦਿਓ। ਚਾ ਇਮਰਾਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਇਆ ਨਾ ਚਾਦਰ ਦਾ ਨਾਂ, ਇੱਕ ਸਾਹਬੀ ਆਖਣ ਲੱਗਾ ਯਾਰ ਤੂੰ ਕੋਈ ਹੋਰ ਚੀਜ਼ ਮੰਗ ਲੈ। ਉਹ ਆਖਿਆ ਯਾਰ ਫਕੀਰ ਜਾਣੇ, ਬਦਰੇ ਮੁਨੀਰ ਜਾਣੇ, ਤੈਨੂੰ ਕਿਆ? ਫਕੀਰ ਜਾਣੇ, ਬਦਰੇ ਮੁਨੀਰ ਜਾਣੇ, ਤੁਸੀਂ ਸ਼ਾਨੇ ਨਜ਼ੂਰ ਇਤਨਾ ਸੋਹਣਾ ਸੁਣ ਰਹੇ ਹੋ, ਪਤਾ ਨਹੀਂ ਅੱਗੇ ਤੁਸੀਂ ਕਿਤਨਾ ਸੋਹਣਾ ਸੁਣੋਗੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਈ ਨੂੰ ਕੁਝ ਨਾ ਕਹੋ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਮੂੰਠੇ ਦੀ ਚਾਦਰ ਚ ਦਿੱਤੀ, ਫਰਮਾਇਆ ਐ ਲੈ ਹੁਣ ਮੈਨੂੰ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਇਹ ਕੋਈ ਆਮ ਚਾਦਰ ਹੈ? ਮੇਰੀ ਤਾਂ ਹੈ ਮੁਲਤਾਨ ਦੀ, ਤੁਹਾਡੀ ਹੈ ਟੱਪਣ ਮੁਲਤਾਨ ਦੀ, ਕਿਸੇ ਦੀ ਹੈ ਮੇਰਾ ਸ਼ਰੀਫ ਦੀ, ਕਿਸੇ ਦੀ ਹੈ ਕਿਬਲਾ ਅਟਕ ਦੀ, ਕਿਸੇ ਦੀ ਹੈ ਤੱਲਾ ਤੰਗ ਦੀ, ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਚਾਦਰ ਉਹ ਹੈ। ਮੌਲਾਨਾ ਮੇਰਾ ਨਬੀ ਕਿਥਾਈ ਰੱਖ ਲਵੇ ਨਾ ਚਾਦਰ ਕਿਥਾਈ ਤੇ ਟੁਰ ਪਵੇ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਦਾ ਜਬਰੀਲ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪਾਕ ਬਣਾਈ ਹੈ ਚਾਦਰ ਕਿਥਾ ਰਾਂ ਦੇ ਤੇਰਾ ਟੁਰ ਕੇ ਵੀ ਖਾ, ਤੇਰੀ ਟੁਰ ਬਣ ਸੀ ਸਾਡੀ ਕੁਰਾਨ ਦੀ ਸੂਰਤ ਬਣ ਰਹੀ ਸੀ। ਚਾਦਰ ਵੀ ਦੇ ਦਿੱਤੀ ਤੇ ਮੇਰਾ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਹੋਰ ਮੇਰੇ ਲਈ ਖਿਦਮਤ? ਦਰਿਆ ਬਹਾ ਦੀਏ ਹੈ ਦਰੁਪੇ ਬਹਾ ਦੀਏ ਹੈ, ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਹੋਰ ਮੇਰੇ ਲਈ ਖਿਦਮਤ? ਉਹ ਜੀ ਉੱਠ ਕੇ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਤੇ ਜਿੱਥੇ ਸਾਹਬਾ ਇਕਰਾਮ ਦੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਹਨ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਵੀ ਸਵਾਰੀ ਲਈ, ਉਹਨਾਂ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਆਦੇ ਹੜ ਤਾਂ ਚੈਕ ਚੀ ਮੋਟਰਸਾਈਕਲ ਹੈ, ਕਾਰਾਂ ਹੈ, ਗੱਡੀਆਂ ਹੈ, ਜੀਪਾਂ ਹੈ, ਉਸ ਵੇਲੇ ਉੱਠ ਘੋੜੇ ਹੁੰਦੇ ਹਨ। ਉਹਨੇ ਇੱਕ ਕੀਮਤੀ ਉੱਠ ਵੇਖਿਆ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਕੋਈ 2 ਦਿਨ ਪਹਿਲੇ ਖਰੀਦਿਆ, ਸੁਰਖ ਰੰਗ ਦਾ ਉੱਠ। ਉਹ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਆਦਾ ਜੀ ਉਹ ਜਿਹੜਾ ਉਹ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਹ ਸੁਰਖ
پر میں الحمدللہ ویسے ہے گا ہوتا تے مجازی ملکیت میری ہے. نبی فرمائے میں او میرا اونٹ ہے وہ کدی پھر مہربانی چکرو کوڑی ہو جاتے ہو. ویسے یقین فرماؤ میرے نبی کول تین ڈاچیاں ہو رہی ہیں، ایک قصبہ آئی، ایک جدہ آئی، ایک سبا آئی. قصبہ ڈاچی بھروالے آنے او ہی جے دے اتے میرے نبی مکہ پاک تو مدینہ پاک نہ سفر کی تاہا، اور جدہ ڈاچی او ہی جے دے اتے میرے نبی دا گھر دا سامان آ دہا، اور سبھا ڈاچی او ہی جے دے اتے میرا نبی شادیاں خوشیاں دے بہ کے صحابہ کرام دے کول بھی دہا. تے میرے نبی نے پسند ہی خاطر اٹھ لیا علامہ صاحب تے والا جی ای ہو اٹھی میں نو جدے ہو. میرے نبی نے بلال نو فرمایا جا اٹھ اینو دے دے. حضرت بلال اٹھ تک نہ گئے ہن جبرائیل قرآن دا قصیدہ لے کے پہلے آ. اے میں شان نزول پڑھیا ہے کہ بیان القرآن چو تاکہ علماء دا مجمع ہے کدی اے نہ اکھن مولوی اے تو پڑھ کے ٹر جاسی بندے میرے ساڈے تو پوچھن کہ سانو پرابلم نہ تھی. اے میں بیان القرآن چ پڑھدا پیا جبرائیل علیہ السلام آ کے تے آدن اللہ دا محبوب اے جڑی سخاوت کیتی اے نا اتے تے تیرے غلام واہ واہ پہ کر دین اوتے فرشتے بھی واہ واہ کر دین. اللہ نے قرآن بنایا سنوا منایا میرا خیال ہے بروالا دے اس سونے قرآنی ایمانی مجمع میں قرآن نبی دی طبیعت سامنے سپارہ ہے. چوتھا سپارہ سارے بولو سپارہ جڑے چون یار دے نوکری میں تو سدا میرے ہتھے چڑھ گئے ہونا سپارہ ہے. چوتھا او میرے ہتھے چڑھ گئے باقی آزاد کرو جی او ایتھے ہی آزاد تے پکے آزاد. سپارہ کہہ رہا ہے چوتھا اور سورت ہے آل عمران. آل عمران آیت نمبر ہے 158. میرا لجپال نبی فرمیندا ہے جبرائیل کیویں آئے رب دا چاچا نبیاں دی لجا غریباں دا کاچا کعبے دا حجا امت دی لجا او محجبینا این الیقینا صادق تے امینا جد جیویں رحمت للعالمینا. سخاوت بیٹھا کرنا ہے فقیر حیران نہ غلام تیرے حیران نہ او اما عائشہ دا شوہرا نبیاں دا سرورا رسولاں دا دلبرا. اللہ پیا فرمیندے فاطمہ رحمت من اللہ لن طالہم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان الله يحب المتوكلين. سبحان اللہ میں اتر لے نہ کرنے پوین جنہیں دا دل بولے آخو سبحان اللہ. بروالا لے او نراز نہ ہوئے قرآن سنن دا ایک چج ہوندا ہے طریقہ ہوندا ہے. میں زمنن گل پیا کرنا علامہ انوار میرا نبی جدن میرا اڑتے گیا ستویں آسمان تے حضرت ابراہیم پاک نال ملاقات ہوئی. حضرت ابراہیم علیہ السلام فرمیندن سونا میرا پوتا محمد اپنی امت نو آکھی جنت دی زمین بڑی زرخیز ہے انہاں نو آکھ درخت لایا کرن. آقا فرمیندن دادا خلیل جنت وچ درخت کیویں لگسی امت میری زمین تے رہندی ہے تے جنت اوتھے رہندی ہے زمین زرخیز ہے کیویں درخت لگسی. میرے حضور نے دادا فرمایا اے محمد اپنی امت نو آکھ قرآن سن کے سبحان اللہ آکھن گے اللہ جنت
جنت وچ درخت لا دے گا۔ شاہد تیرے علاقے والے نو ترجمہ بھی سنا دیوا۔ رحمت من اللہ، اللہ فرمیندا اے او ساریاں اللہ دیاں رحمتاں ہونیوں میرا محمد سہنا۔ اے لفظی ترجمہ اے فاطمہ رحمت من اللہ لن تعلہم، فاطمہ رحمت من اللہ ساریاں رحمتاں ہونی اللہ دیاں او میرا سہنا محمد۔ اکے اللہ فرمیندا اے لن تعلہم، اگر عاشقاں نوں ایہدا پتہ لگ جاوے کہ لن تعلہم دا معنی کیا ہے، لن تعلہم دا معنی دساواں زمین تے نہ سٹائے ورنہ مینوں قبر دی کندھ تک دکھ لگے گا۔ لن تعلہم ایہدا معنی اے ہے میرا محمد تو دا بڑی فیاض طبیعت دا مالک اے، طبیعت دا مالک ہے، بلکہ آلہ حضرت نے ترجمہ کیتا ہے لن تعلہم دا وہ اے ہے، اے محمد آپ تو دریا دل طبیعت کے مالک بن گئے ہیں۔ میرا محمد سخی دا ٹھائے تو پیارا بڑا ہے، سخاوت تیری پلے او پلے، فاطمہ رحمت من اللہ ہے، اے محمد ساریاں رحمتاں تیرے کول۔ لن تعلہم تے تو دریا دل نبی ہے، اکے اللہ فرمیندا ہے بلاو کن تا فزن خلیز القلب لن فتون نحالکا، جد جی اگر تو سخت دل ہوئے ہا تیری آواز چکڑک ہوئے ہا، اگر تیرا دل سخت ہوتا تیری آواز میں تلخی ہوتی، میں نحولے کا عرب دے لوگ تجھے چھوڑ کے بھاگ جاتے۔ اگر تو سخت دل ہوئے ہا تیری آواز چکڑک ہوئے ہا، عرب دے لوگ تیرے نیڑے نام نہا، مگر میں نحولے کا تو تو مٹھائی بڑا ہے۔ حکایت نہیں روایت نہیں، چوتھے سپارے کی سورت عمران کی آیت ہے، چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی، جگ دا طبیب آیا دنیا بس پئی ہے جدا رب دا حبیب آیا۔ اے محبوب اگر تو سخت دل ہوئے ہا، اگر تیری آواز کڑک ہوئے ہا، اے عرب دے لوگ تیرے تو بھج جاوین ہا، مگر من حول کا تو تا مٹھا ہی بڑا۔ کتنا مٹھا ہے انوار مینو اکھ بند کر کے پڑھن دے، اللہ دا تو تا مٹھا ہی بڑا ہے، سٹے مل تو موڑ بھی دعاواں جدے نائے، تیرے گل وچ پکڑیاں دیاں رسیاں بنا کے تیرے گل وچ پا کے چھک دین تے تو موڑ بھی دعاواں جدے نائے۔ مکے دے لوگا پتھر بار بار کے تھک جاندے مگر تو دعاواں جدے نائے، اے تینو ساحر آدم تے تو دعاواں دین نائے، او تینو جادو کا رادم تے تو موڑ بھی دعاواں دین نائے۔ میرا محمد تو تا مٹھائی پتھر مک وین، مگر تیریاں دعاواں نہیں مکدیاں وہ نبیاں دی لاٹا۔
وے یوسف دا سردار میں ہاول کا او تیری تطبیعت بڑی میٹھی ہے جن دا ہاں ٹھلدا پیا ہے تہاڈا ہاں اگے ہور تھر جاسی اگے اللہ فرمیندا اتنا میٹھا ہے صاف انہم غلام تیرے سامنے آ جاون تو معاف جا کرے نا لیکن اللہ دے نبی دے بارے وچ اللہ فرماندے بلے او بلے سونا نبی یا اے پتھر مارن والے جدن تینو من کے تیرے سامنے آ جاون معاف کر دیتا ہے واستغفر لہم تو بھی معاف تانوں قرآن سمجھ آندا پیا میرے پترو آندا پیا ستارا کیڑا ہے شاباش کیڑا سورج کیڑی ہے آل عمران آیت نمبر 158 نمبر آیا اللہ فرمایا میرا نبی اتنی شان والا ہے جڑے ویلے ایدے سامنے بندے آ جاون تینو من لمن اے معاف بھی کر دیندا ہے وستغ پھر لہ پھر مجھے بھی کہتا ہے اللہ تو بھی معاف کر دے اگے پھر ہن میں کیویں پڑھا اگے اللہ فرمایا بشاورہم فی الامر اے نبی تو معاف بھی کرے نہیں پھر رضی اللہ عنہ دا انہاں نوں سرٹیفکیٹ بھی میرے تو دیوا دے نہیں وستغ پھر لہ انہاں نوں سرٹیفکیٹ بھی دیوا دے نہیں بشاورہم فی الامر پھر سامنے بٹھا کے ان سے تو مشورے بھی لیتا مشورے بھی لیتا ہے کیویں مشورے لکھے کہ گھنڈا ہی میرا محمد میں نو دکھ لکھ اگر تو نو سمجھ نہ آیا وشاورہم فی الامر اے نبی تو غلامہ نو سامنے بلھا کے انہ تو مشورے بھی لینا ہے پہلے مقبول صاحب کیا کرتا ہے معاف کرتا ہے پھر مڑ سے معافی دلواتا ہے وشاورہم فی الامر اے نبی وال تو انہ تو مشورے بھی لینا ہے میرے ہاتھ وچ قرآن ہے اس تو جڑا غلط پڑے او دا خاتمہ ایمان تے نہ ہوئے وشاورہم فی الامر اے نبی تو ان تے مشورے لیتا ہے ہن مینوں دسو اے خندق دا مشورہ اے ملا دتا ہے یا سلیمان فارسی دتا ہے سبحان اللہ ایک دو تین چار پانچ ہر بندہ نہیں جڑے چھائیں تے بیٹھے ہو تہاڈے واسطے دعا کردا نہیں اللہ تانوں اس طرح عطا فرماوے اے خندق دا مشورہ تساں دتا ہے یا سلیمان فارسی دتا تائید فرمائیے تائید فرما دیتنے سلیمان فارسی دیتا اچھا پہلے مسلمانہ دیاں عورتاں صرف چادراں پہندیاں ہن اے برکے دا مشورہ کسی خارجی رافضی دیتا یا فاروق آدم دیتا جی میں راضی ہاں تہاڈے عقیدے نوں سلام ہے ایہدا مطلب ہے تہاڈا میرا عقیدہ ملدا ہے اے خندق دا مشورہ دیتا سلیمان فارسی ٹھیک ہے برکے پاون دا مشورہ دیتا جناب فاروق آدم اے خیبر دے میدان وچ پنج من دے پہلوان دے مقابلہ کرن دا مشورہ تائیں دتا یا میرے مولا علی دتا ہائے ہائے جنہ ہاتھ نہیں چایا خیر ہے میری گزران ہو گئی ہے کیونکہ علی نال جیندا رجوع چنگا کوئی نہیں او بندے دا اصل لہو چنگا کوئی نہیں ذکر علی وچ پہنچا وٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی کیا بات ہے ہاتھ بلند کر کے نعرہ رسالہ تو سب پیچھے بیٹھ کے ہاتھ جھک کے پیو میں تیرا شکریہ ادا کرتا علی بلند ہے کہ نعرہ بھی بلند ہونا چاہیے ہے اور مجھے بتایا جائے جناب صاحب میں کیا کہہ رہا ہوں خندق کا مشورہ سلیمان فارسی نے دیا تھا اور تو کے برکے کا مشورہ جناب فاروق اعظم نے دیا تھا خیبر کے میدان میں مرحب سے لڑنے کا مشورہ مولا علی دیتا ہے اللہ فرماتا ہے اے نبی تو انہاں نو معاف بھی کرے نا پھر میرے تو بھی معافیاں دی دینا پھر میرا محمد تو
انہاں تو مشورے بھی لینا ہے. اگے اللہ فرماتا فاذا ازعت فتوکل علی اللہ, اے نبی ہم تیری طبیعت کو سمجھتے ہیں, تو سہارا ہی ہمارا لیتا ہے. سبحان اللہ سبحان اللہ, سمجھ آندی بھائی؟ سبحان اللہ, کیا کہہ رہا ہوں میں؟ تو سہارا ہی ہمارا لیتا ہے. تو نہیں سمجھو گے میں نہیں بتا رہا. فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ, اے نبی اسا تیری طبیعت نو سمجھنے ہیں, تو سہارا ہی ساڈے سہارے. علامہ صاحب کیڑے نے؟ کونسلر کام نہ کرے تے چیئرمین صاحب, چیئرمین ہتے نہیں آئے تے ایم پی اے صاحب, ایم پی اے ہتے نہیں آئے تے ایم این اے صاحب, ایم این اے نہیں آئے تو وزیر, وزیر نہیں آئے تو مشیر, مشیر نہیں آئے نا ڈی سی او, ڈی سی او نہیں آیا نا ایس ایس پی. اگر کوئی بھی ہتھے نہیں آ رہا پھر یہ تو ہے نا. ہوں سمجھ آ گئی؟ کلے منا سلا قدر اکول ہم, پھر پیسہ تو ہے نا, یہ تو ہے نا, یہ تو پھر ہر کہیں کا بھرویا ہوا نا, اور یہ دے کے کام کروا لینا نا. اللہ فرمائے ہے میرا محمد ہم تیری طبیعت سمجھتے ہیں, اللہ بھی اسے دوست بناتا ہے جو اس پر سہارا کیا کرتا ہے. تکبیر, میرا خیال ہے سمجھ گئے ہو. سپارہ ہے بیٹا, سورت ہے آل عمران آیت نمبر 158. اچھا بیٹا آپ اٹھ کے ذرا بتائیں, آپ اٹھ کے بتائیں, آپ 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 یہ بچہ جو جرابے پہنے بیٹھا ہے سارے دے چادر کی باتیں بیٹھا, اٹھ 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 کے, ڈرنا ڈرنا نہیں بیٹا, آپ بیٹھ جائے. سپارہ کون سا ہے؟ ہاں ڈرنا نہیں نا, جڑے میرے نال نہیں بولتے تینوں کھا جا سکتے. سپارہ ہاں سورت آیت نمبر شاباش. پہلے فقیر آیا, نبی کھانا کھوایا, پھر پھر چادر دیتی, پھر اٹھ دیتا. اچھا اچھا ہوں جڑا بڑا زید نے آگے مڑ مینو تو پھر جعفر دی سمجھ نہیں آئی, کھاپی پا کے ٹر گیا, تو پھر اس تو ٹوشن پڑھ لو آئی نو سمجھ آ گئی ہے. حکے پیمن دی سمجھ آ گئی, ایڈیاں چلاون دی سمجھ آ گئی, میسنجر ٹھوکن دی سمجھ آ گئی, اپلوڈ تے ڈاؤن لوڈ کرن دی سمجھ آ گئی, تلے کمنٹس لکھن دی سمجھ آ گئی, نبی دے ذکر وچ تینو سمجھ نہ آوے تے جا مہربانی کر, سانو تے او چنگا لگدا ہے جڑا دے جعفر سنا, میرا عشق بھی تو, میرا یار بھی تو, میرا دین بھی تو, ایمان بھی تو, میرا دھرم بھی تو, میرا بھرم بھی تو, میرا شرم بھی تو, میری شان بھی تو, میرا حج زکات سوم صلات مصحف تے قرآن بھی تو, جے یار فرید قبول کرے سرکار بھی تو, سلطان بھی تو. جناب روزانہ تیاری کرتا, مینوں پتا ہے ساجد مسعود میری تقریر چاڑ دینا ہے, پھر بار بار نہیں کیتیاں جاندیاں, جیویں پٹواری تیاری کرتا تے چنگا وکیل تیاری کرتا ہے, تیاری کر کے تے تہاڈی جھولی وچ رکھ کے جا رہے ہیں, تقریر ساجد دی تے تہاڈی ہو گئی, اسی شام نوں پھر ہور نبی بنا لیسو جی. سونے نبی دی تعریف واسطے سانو قرآن ہی کافی ہے. سبحان اللہ, سیدھی ٹوپی والا تو ہی بول, بڑی قیمتی ٹوپی پائی بیٹھا ہے, میں تیری سیلفی بنانی ہے. میں نبی کی طبیعت دسنا چاہ رہا ہوں, ہماری طبیعت کیا ہے جی, ساڑیاں ادھر طبیعت, میں تینوں کیا دساں طبیعت. میں ایک جگہ تے گیا تے موٹر سائیکل دی اگلی پتی تے لکھیا ہویا, آرام نال رہے اسی بلوچ ہونے ہیں, بلوچ ہونے ہیں.
ٹھیک ہے نا جی، میاں والی میں گیا تو انہیں ٹریکٹر کے پیچھے لکھوایا، ٹرالی کے پیچھے، ہم عوام ہوتے ہیں، ہم دل نہیں توڑتے، ہم پسلیاں توڑتے ہیں، قریشی باجی مہربانی جناب، قریشی باد وچ بنو محمدی پہلے بنو، مولوی بھی باد وچ بنو محمدی پہلے بنو جی، مہربانی فرماؤ جناب، خدا دا واسطہ منو میں نبی دی طبیعت سنایا بیٹھا، ظاہر اس پروالا وچ میری غالباً دوسری حاضری ہے، دوسری حاضری ہے، تے تہاڈی بڑی مہربانی تسا صدا لیا تے آؤ پھر دیو اجازت، میں تینوں دساں میرے نبی دی طبیعت کیا ہے، میرے جیسے ملا کول تین تقریر آ جان نہ ہفتے وچ میری طبیعت انج ہوے، تہاڈے کول پانچ ایکڑ زمین آ جاوے تہاڈو رشتے دار بھول وین، جڑا بندہ لاہور تک چلا جاوے او دی گردن وچ سریا آوے گا، علامہ صاحب جڑا بندہ اسلام آباد چلا جاوے نا او دی ٹون ہی بدل ویندی ہے، جڑا بندہ انگلینڈ یا کینیڈا یا امریکہ ٹر جاوے او میرے پروالوں نو سمجھدا ہی کاخ نہیں، او ڈوب کے مر جا، او تو انگلینڈ جا کے بندے نہیں سمجھدا، او تیرا محمد عرشاں تے جا کے پھر بھی دعاواں ہی کر جا رہا ہے، ڈیڑھ گھنٹہ
ਘੰਟਾ ਤੁਸੀਂ ਮੌਲਵੀ ਨੂੰ ਸੁਣੋ, ਜ਼ਾਹਿਦ ਮੌਲਵੀ ਨੂੰ ਆਪ ਇਹਨੂੰ ਪੜ੍ਹੇ ਇਹਨੂੰ ਪੜ੍ਹੇ, ਮੈਂ ਡੇਢ ਘੰਟੇ ਪੜ੍ਹਾਂ ਤਾਂ ਡੇਢ ਮਿੰਟ ਤੁਸੀਂ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਤਾਂ ਕਰਨਾ, ਤੁਸੀਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਫਲ ਫੋਲੋ ਨੇ ਨਾ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਤਬੀਅਤ ਕਿਆ ਹੈ, ਆਓ ਜੀ ਮੈਂ ਇੱਥੇ ਨੌਕਰੀ ਸ਼ੁਰੂ ਪਿਆ ਕਰਦਾ। ਸਾਜਿਦ ਭਾਈ ਤਕਰੀਰ ਸੁਣਨੀ ਵੀ ਹੈ, ਸਿਰਫ ਰਿਕਾਰਡਿੰਗ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਇਹ ਮੇਰਾ ਨਬੀ ਖਾਣਾ ਬੈਠਾ ਖਾਂਦਾ ਹੈ, ਇਹ ਹੈ ਖਾਣੇ ਖਾਣ ਦਾ ਤਰੀਕਾ। ਪਰ ਠੀਕ ਹੈ ਜੀ ਠੀਕ ਹੈ, ਇਹ ਮੇਰਾ ਨਬੀ ਕਦੇ ਮਦਨੀ ਚੈਨਲ ਵੇਖਿਆ, ਅਮੀਰ ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਨੇ ਖਾ ਰਹੇ ਨੇ, ਤਰੀਕਾ ਹੀ ਹੋਇਆ ਠੀਕ ਹੈ, ਇਵੇਂ ਮੇਰਾ ਨਬੀ ਖਾਣਾ ਬੈਠਾ ਖਾਂਦਾ। ਅਚਾਨਕ ਇੱਕ ਬੀਬੀ ਮਾਈ ਬੂੜੀ ਔਰਤ ਗੁਜ਼ਰਦੀ ਪਈ, ਉਹ ਔਰਤ ਮਾਈ ਹਰ ਕਿਲਾ ਨਹੀਂ ਬੋਲ ਪਾਉਂਦੀ, ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਆ ਗਈ, ਅੱਛਾ ਹੁਣ ਫਿਰ ਮੁਸਲਮਾਨੇ ਦਾ ਨਬੀ ਇਕੱਲੀ ਰੋਟੀ ਬੈਠਾ ਖਾਂਦਾ, ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਸਲਾਮ, ਇਕੱਲੀ ਰੋਟੀ ਬੈਠਾ ਖਾਂਦਾ। ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਆ ਬੀਬੀ ਤੂੰ ਹੀ ਖਾ ਲੈ, ਪਿਛਲੇ ਦੀਵਾਰਾਂ ਮੈਂ ਸਿੰਧ ਗਿਆ, ਇੱਕ ਮੁਰੀਦ ਨਾ ਆਪਣੇ ਪੀਰ ਨੂੰ ਮਿਲਣ ਲੱਗਾ ਤੇ ਉਹ ਮਿਲਿਆ ਨਾ ਜੀ, ਉਹਦੇ ਜਜ਼ਬਾਤ ਵਿੱਚ ਆ ਕੇ ਪੀਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮ ਲਿਆ, ਤੇ ਪੀਰ ਨੇ ਟਿਸ਼ੂ ਪੇਪਰ ਨਾਲ ਮੂੰਹ ਸਾਫ਼ ਕੀਤਾ ਤੇ ਮੈਨੂੰ ਨਾਲ ਬਹਿ ਕਹਿੰਦਾ ਕਿ ਤੁਸੀਂ ਵੀ ਖਿਆਲ ਕੀਤਾ ਕਰੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਉਂ, ਅਕੜੀ ਬੰਦੇ ਨੂੰ ਹੈਪੀਟੈਟਸ ਸੀ ਹੋਵੇ ਨਾ ਯਰਗਾਨ, ਉਹਦਾ ਸਾਹ ਨਿਕਲੇ ਤੇ ਸਾਹਮਣੇ ਵਾਲੇ ਪੈ ਜਾਂਦਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਡੁੱਬ ਕੇ ਮਰ ਜਾ, ਤੈਨੂੰ ਪੀਰ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਤੈਨੂੰ ਪੀਰ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਤੂੰ ਪੀਰ ਨਹੀਂ ਹੈ ਤੂੰ ਦਹਿਸ਼ਤ ਕਰ। ਆ ਤੈਨੂੰ ਮੈਂ ਦੱਸਾਂ ਵਾ ਨਬੀਏ ਦਾ ਪੀਰ ਕੈਸਾ, ਮੇਰਾ ਨਬੀ ਰੋਟੀ ਬੈਠਾ ਖਾਂਦਾ, ਆ ਫਰਮਾਇਆ ਨਾ ਬੀਬੀ ਆ ਖਾ ਲੈ, ਉਹ ਆ ਕੇ ਬਹਿ ਗਏ, ਹੁਣ ਮੇਰਾ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਬੀਬੀ ਰੋਟੀ ਪਈ ਖਾ ਲੈ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਹੁਣ ਫਿਰ ਬੁਲਾਇਆ ਤਾਂ ਖੁਦ ਹੀ ਮੈਨੂੰ ਤੇ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਰੋਟੀ ਮੈਨੂੰ ਤੋੜ ਦੇ, ਨਬੀ ਵੇ ਹੱਥ ਨਾਲ ਤੋੜਨ ਲੱਗੇ, ਇੱਕ ਸਹਾਬੀਆ ਦਇਆ ਕਾ ਛੋੜੋ ਏ ਤਾਂ ਭੋਲੀਏ, ਨਬੀ ਫਰਮੈਂਦੇ ਨੂੰ ਉੱਚਾ ਨਾ ਬੋਲ, ਮੈਂ ਭੋਲੀਆਂ ਦਾ ਵੀ ਨਬੀ ਆ। ਨਬੀ ਆਪਣੇ ਹੱਥ ਮੁਬਾਰਕ ਨਾਲ ਨਿਵਾਲਾ ਤੋੜਿਆ ਏ, ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਬੀਬੀ ਐ ਲੈ ਖਾ, ਜੀਵਨ ਜੋਗਾ ਰੁੱਖੀ ਨਾ ਦੇ ਸਾਲਕ ਨਾਲ ਮਿਲਾ, ਅੱਜ ਮਾਵਾਂ ਨਾਲ ਵੀ ਕੋਈ ਇਤਨਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ ਜਿਤਨਾ ਨਬੀ ਫਕੀਰਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ, ਅੱਜ ਬਾਬੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਬੰਦੇ ਰਾਜ਼ੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਦੀ ਰਹਿਮਤ ਵੇਖੋ, ਸਾਲਕ ਨਾਲ ਨਿਵਾਲਾ ਚੱਲ ਆਇਆ, ਫਰਮੈਂਦੇ ਬੀਬੀ ਖਾ, ਜਾਫਰ ਕੁਰੇਸ਼ੀ ਅੱਖ ਬੰਦ ਕਰਕੇ ਪੜ, ਜ਼ਰੂਰੀ ਤਾਂ ਨਹੀਂ ਹਰ ਵੇਲੇ ਬੰਦੇ ਵਾਹ ਵਾਹ ਕਰਨ, ਮੇਰੇ ਨਬੀ ਵੇ ਨਿਵਾਲਾ ਕੀਤਾ, ਫਰਮਾਇਆ ਬੀਬੀ ਐ ਲੈ, ਆਦੀ ਜਿੰਦ ਜੀਵੇ ਮੇਰਾ ਮੂੰਹ ਕੋਈ ਜ਼ਿਆਦਾ ਦੂਰ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਬੁਲਾਇਆ ਵੀ ਖੁਦ ਹੀ, ਬਿਠਾਇਆ ਵੀ ਖੁਦ ਹੀ, ਨਿਵਾਲਾ ਵੀ ਖੁਦ ਤੋੜੀ ਆਈ, ਮੇਰਾ ਮੂੰਹ ਕੋਈ ਦੂਰ ਤਾਂ ਨਹੀਂ, ਮੈਂ ਮੂੰਹ ਖੋਲਦੀਆਂ ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਹੱਥ ਨਾਲ, ਨਿਵਾਲਾ ਮੇਰੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਰੱਖ ਦੇ, ਉਹਨੇ ਮੂੰਹ ਖੋਲਿਆ, ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਮੂੰਹ ਖੋਲਿਆ ਨਬੀ ਨਿਵਾਲਾ ਮੂੰਹ ਵਿੱਚ ਰੱਖਿਆ, ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਅੱਜ ਆਮਣਾ ਹੋਵੇ, ਸਾਜਿਦ ਕਿਵੇਂ ਪੜੀਏ, ਹੁਣ ਤਾਂ ਤੂੰ ਵੀ ਮੌਲਵੀ ਹੋ ਗਿਆ, ਸੁਣ ਸੁਣ ਕੇ ਵੇਖ ਤੇਰਾ ਇਹ ਨੌਕਰ ਕਿਵੇਂ ਪੜਦਾ ਹੈ, ਦੁਆ ਕਰ ਮੈਂ ਪੜਦਾ ਰਹਿ ਜਾਵਾ, ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਤਬੀਅਤ ਨਾ ਵੇਖਾਂ ਆਪਣੀ ਤਬੀਅਤ ਵੇਖਾਂ, ਮੇਰੇ ਲਜਪਾਲ ਪਾ ਕਮਾਲ ਬੇਮਿਸਾਲ ਆਪਣਾ ਦੇ ਲਾਲ ਨਬੀ, ਉਹਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਨਿਵਾਲਾ ਰੱਖਿਆ ਹੈ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕਿਤੋਂ ਨਿਵਾਲਾ ਰੱਖਿਆ ਹੈ, ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੋਈ ਹੋਰ ਮੇਰੇ ਲਾਇਕ ਖਿਦਮਤ ਆਦੀ ਅਜੀ ਹੋਰ ਕੁਛ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਨਿਵਾਲਾ ਖਾਂਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਤੁਸਾਂ ਹੋਰ ਖਾ ਲਵੇ, ਇਹੋ ਆਪਣਾ ਚਬਾਇਆ ਹੋਇਆ ਨਿਵਾਲਾ ਮੇਰੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਰੱਖ ਦਿਓ, ਉਹ ਜਿਹੜੇ ਬਾਹਰੋਂ ਆਏ ਬੈਠੇ ਹੋ
ਵਿੱਚੋਂ ਕੱਢਿਆ, ਲੁਹਾਬ ਮੁਬਾਰਕ ਵਾਲਾ ਨਿਵਾਲਾ ਉਹਨੂੰ ਦਿੱਤਾ। ਇਹ ਕੋਈ ਆਮ ਨਿਵਾਲਾ ਦਾ ਨਹੀਂ, ਲੁਹਾਬ ਵਾਲਾ ਨਿਵਾਲਾ। ਇਹ ਲੁਹਾਬ ਅਗਰ ਅਬੂ ਬਕਰ ਪਾਕ ਦੀ ਏੜੀ ਨੂੰ ਲੱਗ ਜਾਵੇ ਤਾਂ ਕਿਬਲਾ ਸੱਪ ਦਾ ਜ਼ਹਿਰ ਖਤਮ ਹੋਵੇਗਾ। ਅਲੀ ਦੀ ਅੱਖ ਨੂੰ ਲੱਗ ਵੰਨੇ, ਅਲੀ ਦੀ ਅੱਖ ਦਾ ਨੂਰ ਵਧਦਾ ਹੈ। ਉਹ ਨਬੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਪਣੇ ਮੂੰਹ ਮੁਬਾਰਕ ਵਾਲਾ ਨਿਵਾਲਾ ਉਹਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ, ਉਹਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਨਿਵਾਲਾ ਗਿਆ ਹੈ, ਉਹ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੈਂ ਇਵੇਂ ਨਹੀਂ ਵੇਂਦੀ, ਮੈਨੂੰ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾ ਦੇ, ਜਾਫਰ ਕੁਰੈਸ਼ੀ ਦੇ ਚਸਕੇ ਨਾ ਲਵੋ, ਇਹਦੀ ਆਵਾਜ਼ ਇੱਕ ਦਿਨ ਮਿੱਟੀ ਵਿੱਚ ਮਿਲ ਜਾਣਾ ਹੈ। ਉਹਦੀ ਸੀਰਤ ਦੇ ਚਸਕੇ ਲਵੋ, ਜਿਹੜਾ ਪੱਥਰ ਖਾ ਕੇ ਦਵਾਈਆਂ ਦੇ ਗਿਆ। ਅੱਲਾ ਦਵਾਏ, ਮੈਂ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਤਬੀਅਤ ਕਿਆ ਦੱਸਾਂ। ਅੱਲਾ ਦਵਾ, ਅੱਲਾ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੋਂ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ ਨਿਕਲ ਰਹੇ। ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਹਯਾਲੀਆਂ ਕਰੇ। ਉਰੇ ਆਓ ਭਾਈ ਜਾਨ, ਉਰੇ ਆਓ, ਜਰਾ ਇੱਕ ਮਿੰਟ ਉਰੇ ਆਓ, ਇੱਕ ਮਿੰਟ ਭਾਈ ਜਾਨ, ਉਰੇ ਆਓ, ਇੱਕ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਓ, ਉਰੇ ਆਓ ਭਾਈ ਜਾਨ, ਜਰਾ ਤਬੀਅਤ ਅਮਲੀ ਤੌਰ ਤੇ ਦੱਸਾਵਾਂ। ਹੱਥ ਮੇਰੇ ਨੇੜੇ ਕਰੋ, ਇਹ ਭਾਈ ਮੇਰੇ ਦੇ ਹੱਥ ਸਖਤ ਹਨ, ਇਹ ਤਾਂ ਮੇਰੇ ਚੁੰਮਰੇ ਆਏ। ਇਵੇਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਇੱਕ ਮਜ਼ਦੂਰ ਸਖਤ ਹੱਥ ਵਾਲਾ ਆਇਆ। ਮਜ਼ਦੂਰੀ ਕਰੇਂਦਾ ਅਲਕਾਸਮ ਹਬੀਬੁੱਲਾ, ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਨ ਵਾਲਾ ਅੱਲਾ ਦਾ ਦੋਸਤ। ਪੜ ਪੜ ਆਲਮ ਫਾਜ਼ਲ ਹੋਣੋ ਕਦੀ ਮਨ ਪੜੇ ਨੂੰ ਪੜਿਆ ਹੀ ਨਹੀਂ, ਚਾਚਾ ਚਾਚਾ ਮੰਦਰ ਮਸੀਤਾ ਕਦੀ ਮਨ ਪੜੇ ਵਿੱਚ ਵੜਿਆ ਹੀ ਨਹੀਂ। ਇਹ ਲੜਦਾ ਵੇ ਤੂੰ ਲੋਕਾਂ ਨਾਲ, ਕਦੀ ਨਫਸ ਪੜੇ ਨਾਲ ਲੜਿਆ ਹੀ ਨਹੀਂ। ਓਏ ਫੁੱਲੇ ਸ਼ਾਹ ਉਦਦੀਆਂ ਫੜ ਲੈ ਲੈ, ਜਿਹੜਾ ਵਿੱਚ ਬੈਠਾ ਉਹਨੂੰ ਫੜਿਆ ਹੀ ਨਹੀਂ। ਮੈਂ ਪੜਦਾ, ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਵਾਂ ਉਸ ਨਬੀ ਦੇ ਉਮਤੀ ਦੀਵੇ। ਅੱਜ ਭੈਣੀ ਨਾਲ ਨੀਵੇ ਬੁਲੇਂਦੇ, ਫਿਰਾਵਾਂ ਨਾਲ ਮਰਜ਼ੀਆਂ ਖਤਮ ਚੱਕ ਰਹਿੰਦੇ ਹੋ। ਓਏ ਮਾਵਾਂ ਨੂੰ ਵੇਦੇ ਨਹੀਂ ਹੋ, ਪਿਓ ਨਾਲ ਛੇ ਛੇ ਮਹੀਨੇ ਪਾਉਂਦੇ ਨਹੀਂ ਹੋ। ਅੱਲਾ ਦਵਾਏ, ਮੈਂ ਕਿਹੜੀ ਤਬੀਅਤ ਆਪਣੇ ਕਰੀਮ ਕਦੀ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਵਾਂ। ਮੈਨੂੰ ਤਾਂ ਉਹ ਟਾਈਮ ਵੀ ਯਾਦ ਹੈ, ਮਦੀਨੇ ਦੇ ਜੰਗਲ ਵਿੱਚ ਇੱਕ ਜਵਾਨ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਰੱਕਾ ਨਾਂ ਹੈ। ਕਿਆ ਨਾਂ ਹੈ? ਇੱਕ ਦਫਾ ਬੋਲੋ। ਭਾਵੇਂ ਦਿਓਬੰਦੀਆਂ ਆਏ ਬੈਠੇ ਹੋ, ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਆਏ ਬੈਠੇ ਹੋ, ਜਾਓ ਆਪਣੇ ਪਸੰਦੀਦਾ ਮੌਲਵੀਆਂ ਤੋਂ ਤਕਰੀਰ ਪੁੱਛ ਲਵਾਏ। ਮੈਂ ਠੀਕ ਪੜ੍ਹਿਆ ਤਾਂ ਅਮਲ ਕਰ ਲਵਾਏ, ਵਰਨਾ ਨਾ ਪੜ੍ਹਾਏ। ਅਗਰ ਮੈਂ ਇਸ ਕਾਬਿਲ ਹੀ ਨਹੀਂ ਹਾਂ, ਯਕੀਨ ਫਰਮਾਓ, ਰਕਾਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਨਬੀ ਗਏ, ਨਾ ਸਪੀਕਰ ਹੈ, ਨਾ ਸਾਊਂਡ ਹੈ, ਨਾ ਪੈਸਾ ਹੈ, ਨਾ ਹੱਟੋ ਬੱਚੂ ਹੈ, ਨਾ ਨਜ਼ਰਾਨੇ, ਨਾ ਨਿਆਜ਼ਾ। ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਚੋਰਾ ਮੇਲਾ ਦੇਵੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ। ਮੇਰਾ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਰਕਾਨਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਏ, ਉਹਨੇ ਗੁੱਸੇ ਦੇ ਆ ਕੇ ਮੂੰਹ ਹੀ ਫੇਰ ਲਿਆ। ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਹੋਈ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ। ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮੇ ਦੇ ਵਿੱਚ ਕਲਮਾ ਪੜ੍ਹ, ਰਕਾਨਾ ਨੇ ਮੂੰਹ ਹੀ ਫੇਰ ਲਿਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਗੁੱਸਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਜਿਹਦੇ ਉਹਨੇ ਮੂੰਹ ਫੇਰਿਆ ਨਬੀ ਉਸ ਪਾਸੇ ਆ ਗਿਆ। ਫਰਮਾਇਆ ਪੜ੍ਹ ਲੈ ਕਲਮਾ। ਅਨਵਾਰ ਨੇ ਗੁੱਸੇ ਵਿੱਚ ਆ ਕੇ ਮੂੰਹ ਇਸ ਪਾਸੇ ਚੱਕ ਕੀਤਾ, ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਫਿਰ ਇਸ ਪਾਸੇ ਆ ਗਏ। ਉਹ ਚਿਹਰਾ ਜਿਹਦੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਅੱਲਾ ਬਦੁਆ ਵੱਲੇ ਰਹਿਦਾ ਸਜਾ ਮਾ ਬੰਦਾ ਕਰਮ ਤੁਕਮ ਮਾ ਖਲਾ ਕਲਲ ਆਖਿਰਤ
خیر لگا میرا لولا فرماوے او نو دفعہ میرے نبی دے چہرے تو اپنا چہرہ پھیر رہی آئے دسویں مرتبہ نبی فرمیدن رکانا پڑھ لے کلمہ تو جوان ہے سونا بھی میں چاہنا تو جہنم نہ جاوے انہیں کہ جی میں کلمہ پڑھتا مگر میری ایک شرط ہے آقا فرمیدن کیڑی کیڑی آدھی جی میرے نال کشتی کر لو جیت گئے تو میں کلمہ پڑھ جاؤں ورنہ میں نہ پڑھ جاؤں نبی آسمان وال ویکھیا اُتو آواز آئی ہے جی تیری مرضی ہوئے ساڈی مرضی نبی فرمیدن آ کر لے کشتی میں کشتی بھی کرن واسطے کشتی کرے نا انہیں آخیا جی کشتی کیویں کرو گے میں 100 بکریاں دا دودھ روزانہ پینا سنی آئے تواڈے گھر تین تین دن تک روٹی نہیں پکدی نبی فرمیندن تو تین دن دی گل کردا ہے اج اٹھواں دن نے میرے منہ وچ پانی دے علاوہ کچھ نہیں گیا اج جی کیویں مقابلہ کر سو پورے عرب وچ میرا میرے نال کشتی کرن والا کوئی نہیں نبی فرمیندن تینو اپنی طاقت تے گھمنڈ مینو دی رحمت تے ناز انواروں نے کھاڑا بنایا نبی نو کشتی والے پاسے کھاڑے وچ لے آیا آدے جی کشتی شروع کرو نبی فرمیندن کیویں کشتی شروع کراں اوہ کہے تسی کپڑے کونج لو نبی فرمیندن کیوں اکھے پہلوان کپڑے کونجے نیں فرمایا پہلوان کونجے نیں میں تاں حیاواں والا نبی آں کپڑے کنجے میرے نبی کپڑے نہیں کنجے اس نے کیتا کیا آقا فرمیندن ہن دس آدے جی کشتی چلو تسی کپڑے نہیں وے کنجے میں تاں کنج لین ہن تسی میرے اوتے مٹی سٹو میں تواڈے اوتے سٹا آقا فرمیندن دی وجہ او آدے جناب پہلوان اک دوجے تے مٹی سٹدن تاکہ دالاں دیاں داو پیچ کر دیاں ہتھ پھسل نہ جاوے نبی فرمیندن تو مٹیاں سچ لے میں مٹیاں سچن نہیں آیا اونے میرے نبی دے سینے تے مٹی سٹی ہے اس کو آئیڈیل کیوں نہیں بناتے او تم کرکٹروں کو آئیڈیل بناتے ہو او تم کچروں کو آئیڈیل بناتے ہو اس کو آئیڈیل کیوں نہیں بناتے جس کے بارے میں اللہ فرماتا ہے لقد کان لکم فی رسول اللہ اس وقت حسنا او میرے محمد دا کردار قیمتی ہے اس نبی کے ساتھ کیوں نہیں ہم لوگ اٹیچ ہوتے انہیں میرے نبی دے سینے تے مٹی سنتی آقا فرمیندن ہن کیا کر رہا اوہاں کہنی سلام کرو آقا فرمیندن کیوں آدھے جی کشتی کرن تو پہلے پہلوان ایک دوجے نال سلام کر دین تواڈے سب امامے دی قسم نبی سلام کیتا کام کاودا ہو گیا ہاں بس باقی فارمیلٹی رہ گئی ہے نبی ہاتھ وچ ہاتھ پایا ہن دکھ نہ دیوائے میری پوری تقریر ایک پاسے تے اٹھا جملہ ایک پاسے جلے ہاتھ وچ ہاتھ پایا نبی آسمان دا منہ کر کے اگر اللہ اے ڈھائے پوسی مگر اینو سٹ نہ لگے اچھا جے منہ وچ سبحان اللہ نہیں نکلیا بڑا بندا نہیں بھائی بڑا بندہ نال نوں ویکھو بھائی بیٹھا بھی ہے کہ کہنا او مرتا نہیں گیا میں ایڈی تاریخ تو نہیں کر رہا میری انجل شہادت والی بڑی طرح طاقت رکھی ہے چند دو ٹکڑے کر دے دی ہے ابو جہل مٹھی وچ پتھراں نوں کلمہ چ پڑھاندی ہے اے اشارہ کرے تا سورج موڑ دے دی ہے اے ڈگ تا پوسی تا مینوں میرا اللہ چال ہی جنتی مردہ جتنا طاقت دتی ہے اے ڈگ تا پوسی مگر اینوں سٹ نہ لگے میرے نبی نے ہاتھ وچ ہاتھ پایا جڑ ویلے اینے ہاتھ وچ ہاتھ پایا تو تمے ڈگ پیا نبی فرمیندن ہن پڑھ کلمہ نہیں جی یہ جگہ کچھ ٹھیک نہ ہی جی کتنے کشتی کر دیں
آرام نہ سنو میرے نبی نے فرمایا چل اتھے بھی کرنا انہیں اٹھ دفعہ میرے کریم آقا نال کشتی کی تھی اٹھ دفعہ کشتی ہر گیا چلے نامی دفعہ کرن لگا تے نامی دفعہ ہی ہر گیا تے میرا نبی فرمایا ہن تے کلمہ پڑھ او ادری مڑ کلمہ تے میں پڑھتا کوئی نہیں فرمایا کیوں او کلمہ نہیں پڑھتا جی پھر تسی جرمانہ دینا نبی فرمایا کیڑا اکھے دی 200 بکریاں جڑی ہیں نا اے تسی لے جاؤ تے نالے میرا دسنا بھی کئی نہیں میں عرب دا مشہور پہلوانا میرا ناک ہی نہ کپیت جاوے تسی جاؤ میں 200 بکریاں دیندا پیا پر والا دے کھجور میرے نبی دیاں اکھاں بس پیاں پچھلے بڑا سونا سن رہے ہو اللہ کرے تہاڈے ہاتھ سلامت رہن جلے نبی دے اکھاں وچ آنسو آئے نا او دے عجیب پہلوان میں ہار کے نہیں رویا تو جیت کے روندا کھڑا ہے او تسی روندے کیوں او محمد فرمایا رواں کیویں نہ تے مینوں جانیا ہے مگر پہچانیا نہیں ہے او اکھے جی کیویں فرمایا تو جو آندا ہے میں 100 بکریاں دا دودھ پینا روزانہ جی میں پینا تے فرمایا اج میں تیرا 200 بکریاں لے جاواں تے رات تینوں دودھ نہ ملے تے تو پیاسا رہ جاوے تے میں تے رحمت للعالمین تکلیف تے مینوں آئے گی نا ہن کلمہ پڑھ تے بھاوے اٹھتا نہ پڑھ جا میں پیدا پیا چلے نبی چاون لگے نا علماء دا مجمع چلے میرا آقا 11 قدم چلیا 12 قدم چیندا ہی ودا ہر رکانا قدماں وچ ڈگیا ادے آقا ہن چاون نہ دے سا مینوں کلمہ وی پڑھا دے تے دیوانہ وی بنا میرے نبی کے سامنے کلمہ پڑھ کے نعرہ لا کے ادا جو نبی کا غلام ہو جائے میں جو نبی کا غلام ہو جائے جو نبی کا غلام ہو جائے ہاتھ بلند کر کے ہاتھ بلند کر کے جو نبی کا غلام ہو جائے جو نبی کا غلام ہو جائے جو نبی کا غلام ہو جائے جو نبی کا نعرہ تکبیر نعرہ رسالت تشریف رکھو جناب جی جی میں پڑھتا جی میں پڑھتا میں آؤ بسم اللہ او میرے بھیرا جی اتنے چڑھا اللہ کا سلام دل تھرتا پہ ہے جی یہ میرے کریم آقا دا اٹھ زیادہ تھر گیا اٹھ اون تھر گیا ہے تو تسی بھی پڑھو جو نبی کا غلام ہو جائے جو نبی کا غلام ہو جائے ایک دو بندے چادراں وچ ہٹ کیتی بیٹھے ہو میرا خیال ہے ڈاکٹراں نوں طبیعت وکھاؤ اس ویلے بھی جڑا ہاتھ چادراں دیتی بیٹھا ہے وہ بہت بیمار ہے تو جڑا عشق کا بیمار ہے وہ آدھا بیٹھا ہے جو نبی کا غلام شابہ شاید اتیج کر میرا کیمرہ مین بچرو ہوں جو نبی کا غلام فاروق صحیح میں 10 دفعہ پڑھی بیٹھا تھے 11 یالے دے نا تو میں 11 دفعہ ہی پڑھتا پہ آج جو نبی کا غلام ہمارا
فاروق بھائی وہاں تو وہ پہنچے ہیں نا جو حضور کے دیوانے تھے بھائی تھوڑی کیا بات ہے جنہیں سبحان اللہ کی میں راضی ہوں میں راضی ہوں میں راضی ہوں میں قبر تک راضی ہوں انہوں نے اور مسئلہ تو جب ہوتا تو سارے وہاں پہنچتے ادھر والے بھی ادھر والے بھی ادھر والے بھی وہاں تو وہ پہنچے ہیں جو حضور کے نوکر تھے اس کا مطلب یہ مولویوں کا مسئلہ نہیں یہ میرے نبی کی عزت کا مسئلہ ہے دنیا میں آیا مجھے پتا ہے مرزا کی ماں کا نام خسیدی تھا میرے ہاتھ میں قرآن ہے اور جس کی ماں کا نام مقبول خسیدی ہو بیٹا کانا ہوتا ہے جس کی ماں آمنہ ہوتی ہے بیٹا محمد عربی ہوتا ہے جی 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 ہاتھ بلند کر کے ہے گری بھائی زاہد اقبال میں کیوں پڑھاں ماں کسیدی ہو بیٹا کانا ہوتا ہے ماں آمنہ ہو بیٹا محمد ہوتا ہے اور یاد رکھ لینا نبی بنتے نہیں بنائے جاتے ہیں بھائی ڈی سی او بنتے ہیں ایس ایس پی بنتے ہیں سوشل میڈیا والے بنتے ہیں ساؤنڈ والے بنتے ہیں خطیب بنتے ہیں ادیب بنتے ہیں بھائی جان خدا دی قسم ہے ٹیچر بنتے ہیں وکیل بنتے ہیں او خدا دی قسم میں نشے میں نہیں بیٹھا او نبی بنتے نہیں نبی بن کر آیا کرتے ہیں او جو مڈل فیل ہو وہ قادیانی ہوتا ہے جس کا بڑا شاگرد علی ہوتا ہے وہ آمنہ کا جانی ہوتا ہے سارے نبی میرے نبیوں کے علاوہ میرے نبی کے علاوہ جتنے نبی آئے نبوت کی انگوٹھی یہاں لے کر آئے یہاں کتنے بولو یعنی انگوٹھی ایتھے لے کے لے آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک انگوٹھی نبوت دی ایتھے ایتھے میرا نبی ایتھے لے کے نہیں آیا بھائی کیا بات ہے تھوڑی بھائی میں کیا بات ہے میں راضی ہوں میں راضی ہوں میرا نبی مہر نبوت لگوا کے آیا اس کی وجہ کیا ہے جڑے ڈاک بلکہ ڈاکیا وچ کام بندے کرتے رہتے فوجی بڑے ہیں جڑے ڈاکیا وچ آنے تسا ویکھیا ہو سی اگر میں انوار مقصودی نو ایک پیٹی بھیجا تے او دے وچ گلاب دے پھول ہوویں تو اس پیٹی دے اوپر روح لگی ہوئی ہو سی سبحان اللہ ساجد مسعود یہ مہر جو لگی ہے کیوں لگی ہوئی ہے اس کا مطلب یہ ہے کہ علامہ انوار کو پتہ لگ جائے اس یہ جو مہر لگی ہوئی ہے اس کو کھولا کسی نے نہیں خدا کی قسم میرے نبی کی کمر مبارک پشت پر مہر نبوت اسی لیے لگی ہے کہ آدم کی انابت بھی اس کے پاس ہے نوح کی استقامت بھی اس کے پاس ہے یحییٰ کی پاکیزگی بھی اس کے پاس ہے زکریہ کا ذکر بھی اس کے پاس ہے ادریس کا دست بھی اس کے پاس ہے موسیٰ کا جلال بھی اس کے پاس ہے یوسف کا جمال بھی اس کے پاس ہے اور خدا کی قسم بت گئی جس کے آگے سبھی مسئلے شمع وہ لے کر آیا ہمارا نبی سب سے اعلیٰ ہو پی ہے تو میں 20 منٹ میں تھوڑے تو ہور لگنا چاہتا ہوں اکرے انہوں نے آگے نہیں مولوی مہربانی کرائے یہ ساری دوستی ہے پاکی دوستی اجازت دے دیو تو دسوں میرے آقا دی طبیعت سن لئی دو چار موتی میں دیتے ہیں آؤ اور پر نبی دی آل دی طبیعت دسوں کیدی طبیعت اسی جڑے ہی دے ہوں دے میں دے ہوں نہ ہی دے ہوں دے میرا دل توڑ کے رکھ دے
میں سمجھتا میں بھولے بھالے کو تقریر دکھا رہا ہوں. بیٹا سینہ مدینہ مرا. میں 22 سال کی عمر سیکھی ہے کہ نبی دے منبر پہ جلے تعریف کرنے میں مجمع نہیں ہے. آپ کی طبیعت میں اور جڑے سنا بیٹھے سن رہے ہو یقین فرماؤ تو ستا دیو نے جا کر ساڈے واسطے دعا کر تسی آپ مانگ لیا کرو لیکن کبھی قدم نہ سبحان اللہ. میرا ایک دوست ہے سر جی ضلع سلمو دا وچ میں کڑ ہے قوم دا 25 سال بعد اللہ نے انو دو پتر دتے تن کٹے سبحان اللہ. دو پتر دتے بھائی جان کٹے میں بھی آدھے میں نوالے میں نوالا دو کٹے چاہ دیتے ہو میں آگے تیمو کی میں دیتن کٹے بھائی ریٹائر بھی ہو گئے ہوں کہ کمال ہے میرے مکان میری کوٹھی کے پیچھے میں ایک گراسی پلاٹ لوایا ہوں جو گلاب کے پھول دیا میں گوبیاں لائیں اور میں ایک دن سیر کھڑا کرے نامی میں گلاب کا پھول توڑن لگا نا تلے میں ڈٹھے دو بیلی دے بچے پیارے پیارے بیٹھے ہیں ماں انہوں نے نال بیٹھے میں انہوں بچیاں مچایا کے ہاتھ جا رکھے تو میں کہ میرا اللہ این بلی نو دے دیتے نے آپ سمجھ گئے نا مار اللہ اللہ بلی نو دے دیتے نے مینو نہیں بھی دیندا اتے جعفر میں یہ گل کیتی ہے بس میرے اکھ وچو اپنے اپ آنسو اتے اللہ مینوں سال بعد دو بیٹے دیتے نا میں ایک دا نام حسن رکھے آئے تھے دوسرے دا نام حسین سبحان اللہ تیم زین کی تکر مولوی نو کیا دیکھنا ہے جی تسی اپنے آپ نو دیکھو میں تا رات ہو بھی تقریر کر لے سن جب تا خان نبی نبی کر سا تسی قسمت نہ آ لائے ہو نا تسی نا سینہ مدینہ بناو نا میں خود اس بیبی دی زیارت کر کے آیا بہاولپور وچ ہن تک زندہ ہے 6 سال لگاتار حج کرن ویندی رہ گئی اپنے گھر دے نال تے گھر نوں تانا دے کے کہ مینوں نبی دیدار ہی نہیں کرایا دیدار ہی نہیں کرایا او گھر والا بڑا سمجھدار ہوا کہ چل ایک کام کر تے میں دیدار ہو سی او کہ کیڑا او کہ تو دلہن بن جا او کہ مر میں دادی با بن گئی ہاں نانی بن گئی ہاں او میرے پوتے جوان ہیں میں دلہن کیوں بناؤں اگر دلہن بن سے نہ اقرار تینوں نبی دیدار کرنے سے او جی وہ آسکا جو ہے نبی جی غلام جو ہے تو آکے مبان لے لیا فاروق سہی انہیں کیا کی تھا لال کپڑے سوا لے میدھی لال ہے مسافر مسافر لیا اپنے کمرے میں سجایا سجاوٹ کی تھی آکھا لگا ایک چھپے جا یہ لے اگائے گئی دروازہ بند کر کے وہ دے دے پانچ بھائیاں دے گھارا آدھے جا کے دیکھو اپنی بھیڑ دے کام دیکھو جاؤ جاؤ انہوں نے نہیں دسیا کہ یہ کام اس واسطے کر رہی ہے وہ پنجے بھائی آئے انہوں نے آؤ دیکھا نہ تو تانا مار کر اچھا ایک کتنی بیٹھی ہے دلہن بڑی بیٹھی ہے مشاق کی کتنی بیٹھی ہے حتیٰ تک مہندی لئی بیٹھی ہے لوگ کے مجاق سے پنجے بھائی خدا کی قسم میں پرواز آلے ہو تانے دے کے لگی نہ سینے کے ساتھ بھائی تک ہے دور تے اٹھائی آئے تے حضور تے شہر تو منہ کر کے دیے سونا تو اگر دیدار کرامے گا تے پھر مینوں بھائی تانا دے نا بس کتو دل ٹپیا تے کتو اکھ وچوں آنسو آئے ستی جو ہے اٹھائی میرے نبی دیدار کرا میرے نال مسئلہ ہے بندے مینوں سزا لینے تشریف دو مجبوری دو بندے نہیں آدھے انہوں بلاؤ تقریر کر جا سی نہ دل نہ صرف سینہ صاف کرو دیکھو نبی کی میں کرم نواز جا لو تو سمیں 20 منٹ دی تین بقایا 15 منٹ رہ گئے میں ہک واقعہ پڑھدا میں نبی دی طبیعت مبارک دسی ہے جدا وڈیاں دی طبیعت ہے تے چھوٹیاں دی طبیعت کیا ہو سبحان اللہ علی اکبر دا قاتل جدا نا حسین بن عمیر ہا ٹائم ہے تواڈے کول جے بور ہو رہے پہاڑی علاقے دے لوگ نے تواڈا پتہ نہیں لگدا بھائی ہے ٹائم اچھا علی اکبر دا قاتل جدا نا حسین بن عمیر ہا 3 سال چھپدا رہا چھپتے چھپتے آخر کار
مختار عبید سقفی دے فوجی انہوں مارن تے تل گئے جدے کول راندا پیا اواں کہ یار مختار سقفی دے فوجی کدی تیری وجہ نال مینوں نہ مار دیناں تو چلا جا اواں کہ یار میں کتھے جاواں انہاں کہ ایک جگہ ایسی ہے جتھے تینوں معافی مل جائے گی تینوں آرام مل جائے گا تینوں پناہ مل جائے گی اواں کہ ویڑا کیڑا ہے انہاں کہ علی دا پناہ مل جا سی انہیں چلا جا اکبر خود سینے پرچی ماری ویدا بیٹھا مدینے آیا لوگ تو پوچھتا امام سجاد کا بیٹا کیڑا ہے جلے ویڑا پوچھیا تو گیا میرا پتہ نہیں کی میں پڑھتا جلے دروازے تے آیا تو انہیں دستک دیتی ہوں تمہیں کیا پتا علی اکبر کون ہے علی اکبر وہ ہے جس کی شکل میرے نبی نال ملتی ہے سبحان اللہ علی اکبر وہ ہے جس کی شکل میرے کریم آقا سے بھروسہ ملتی تھی اور ان کی قدر پوچھنی ہے تا کسی نبی دی آل دے فرق تو پوچھو اچھے بیٹھے سید بیٹھا ہوئے تو میں نے تائید کرے سی کہ میں گل کیڑی پیا کرے نا خدا دی قسم ہے جن کے دروازے کو دستک دیتی نا میرے میزبانوں کہ امام سجاد دروازہ کھولیا تو کیا وہ دن سامنے علی اکبر کا قاتل کھڑا ہویا ہے فرمایا میں کون ہوں مہمان اللہ کی رحمت ہوتا ہے واہ واہ حوصلہ میرے میرے کریم نبی دی آل دا باہر آئے انہوں بستر لا دیتا اپنے ہاتھ نال سبحان اللہ بستر لایا بلایا پانی پلایا تے او نہ پیر تلے